میں سندھ اور پاکستان کی بیٹی ام رباب۔ آج میرے والد صاحب، دادا اور چچا جان کے قاتل آٹھ مجرم، آٹھوں کو عدالت کی جانب سے باعزت بری کر دیا گیا۔ میں سمجھتی ہوں اس فیصلے سے یہ ثابت ہو چکا کہ عدالتیں شاید یہ پیغام دے رہی ہیں سرداروں اور وڈیروں کو کہ آپ کے پاس لائسنس ہے، آپ جائیں، جس کو قتل کرنا چاہیں، جس طرح کرنا چاہیں، یہ عدالتیں آپ سے نہیں پوچھیں گی، کچھ بھی نہیں کریں گی۔ مگر میرے حوصلے اب بھی بلند ہیں۔ سرداروں کی حسرت ہے مجھے ڈرتا ہوا، ڈراتا ہوا جو ہے دیکھنا چاہتے ہیں، روتا ہوا دیکھنا چاہتے ہیں، مگر یہ حسرت وہ قبر تک لے کے جائیں گے۔ میرے حوصلے بلند ہیں، میں حسینی ہوں اور ہمیں پتہ ہے کہ یہ نظام، یہ ریاستی عدالت کی طرف سے جو فیصلہ آیا ہے، میں اس فیصلے کو چیلنج کروں گی، میں ہائی کورٹ جاؤں گی، انشاءاللہ انصاف میرا حق ہے، وہ میں لے کے رہوں گی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سنوار دی ݙیہاڑ ہے، 10 تاریخ شوال المکرم دی، 30 تاریخ ہے مارچ دی، 16 تاریخ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ سندھ دے وچ ہک کیس ہا، اوندا فیصلہ ہے کل۔ اے ترائے بندے دے قتل دا معاملہ ہا، اوندے تے میں ڳالھ کریساں۔ لیکن اوں پہلے چاہنداں کہ موسم دے اتے تھوڑی جہی ڳالھ کر گھنوں۔ سویرے سویرے بادل بڑا خوشگوار ماحول بݨائی ودے ہن، سیر سپاٹے کریندے ودے ہن۔ کجھ دیر واسطے ماحول ایں بݨیا کہ بارش ہݨے آئی تے ہݨے آئی۔ تحصیل جاپر دے مختلف علاقیں دے وچ آئی ہے بارش، پراپر جتھاں میں ہاں اتھاں بارش کائنی آئی۔ دوست ݙسیندے پئن کہ ہیڈ زیرو والے پاسے، بکھر واہ ایں پاسے بارش تھئی ہے۔ تے سوشل میڈیا خبراں ݙیندا پیا کہ چوٹی زیریں دے وچ ژالہ باری وی تھئی ہے، یعنی نیناواں آئے تے بارش وی آئی ہے۔ ہمیشہ دعا منگدے رہ ونڄو، تساں ایں دعا اچ شامل تھی ونڄو۔ فصلاں تیار ہن، بلکہ کٹیندیاں پئن، ڳہیندیاں پئن۔ اللہ تبارک و تعالیٰ کرم فرماوے۔ پہاڑیں دے اتے جیڑھے ویلے بارش تھیندی ہے، ولا اے رود کوہیاں وہہ پنجن، ندیاں وہہ پنجن۔ اوہی اللہ کرے کہیں دا نقصان نہ آن کرن۔ اوں کریم کوں ہر ڳالھ دا پتہ تے ہے پیا، ساݙے اتے رحمت کریسی انشاءاللہ۔ ہݨ ڄلداں میں اوں ڳالھ والے پاسے، دادو دا علاقہ ہے، یونین کونسل ہے میہڑ، چانڈیہ برادری دا مسئلہ ہے۔ اتھاں ہک کرم اللہ خان چانڈیو ہن، او اوں یونین کونسل میہڑ دے جیڑھے ہن چیئرمین منتخب تھئن۔ مطلب زیادہ وݙے زمیندار انہیں کوں نہیں آکھ سڳدے۔ اپݨا کھاوݨ پیوݨ درست ہن تے گزارے جتلا زمین ہی ہن پیاں۔ ایں دنیا دا واحد اصول ہے کہ تساں اگر لوکیں دے، مخلوق خدا دے کم آوݨ پئے ونڄو تے لوک ہمدردیاں جیڑھے ہن انہاں دیاں تہاݙے نال تھیوݨ پئے ونڄن آٹومیٹک۔ انہیں کوں جھݨکا نہ ݙیو، انہیں دا جیڑھا کم کر سڳدے ہو کر ݙیو، انہیں دی خیر خواہی سوچو، انہیں دی شادی اچ ونڄ ٻہو، انہیں دی غمی اچ ونڄ ٻہو، پچھے لوک محبت کرݨ پئے ویندن۔ اݙو چیئرمینی ملی ہے، او لوکیں دے کم کار کریندا ہا، شاید چیئرمینی وی تاہوں ملی ہئی۔ اے ڳالھ جیڑھی ہے، اتھوں دے جیڑھے وݙیرے ہن، ایم پی ایز we بݨدے ہن، انہیں کوں ناگوار گزری ہے کہ بھئی ساݙے دیرے تے اندا کوئی نہیں۔ لوکیں دا رخ اوں پاسے تھی ڳئے، کل کوں اے ساکوں ٹکر ݙیسی، ایم پی اے بݨ ویسی، ایم این اے بݨ ویسی۔ اے ڳالھ میکوں اندرون سندھ کنے پتہ لڳی ہے۔ انہیں ایں بندے دا، کرم اللہ خان چانڈیو دا رستہ روکݨ دا سوچے۔ رستہ کیویں روکیندے؟ جاگیردار کیویں روکیندن؟ سو سمپل ونڄ کرائیں انہاں تے فائرنگ کر ݙتی نے۔ کرم اللہ خان چانڈیو، اوندے نال ݙو بیٹے، مختیار احمد چانڈیو تے قابل خان چانڈیو جیڑھے ہن، او وی گولیاں دا نشانہ بݨ ڳئے۔ یعنی اے ترائے قتلیں دا معاملہ ہا۔ شاید قابل ذکر کوئی مرد کائنا ہوسی، ہیں واسطے انہاں دی ہک خاتون ہئی، پڑھی لکھی ہئی، او یونین کونسل دے چیئرمین ہن جیڑھے کرم اللہ خان، انہاں دی پوتری ہئی جیڑھی، او شاید وکالت ہی کیتی کھڑی ہئی۔ اوں ایں کیس کوں پرسو کرݨ دا ارادہ کیتے۔ ایف I R تھی ڳئی، انہاں وچ ݙو ایم پی اے سندھ اسمبلی دے پیپلز پارٹی نال تعلق ہے، او نامزد کروائے ڳئن۔ مجموعی طور تے اٹھ بندیاں کوں جیڑھا ہے نا ایف I R دے وچ لکھوایا ڳئے۔ ایندے وچ کوئی ایس ایچ او وی ہا تے کجھ معاونت کرݨ والے، کجھ فائرنگ کرݨ والے، تے بیسیکلی پلانر جیڑھے ہن، او انہیں ݙو ایم پی ایز کوں لکھوایا ڳئے۔ سردار خان چانڈیو تے برہان خان چانڈیو، اے ݙوہیں ایم پی اے ہن سندھ اسمبلی دے۔ انہیں کوں پکڑݨ مسئلہ ہا۔ پہلے پہل تاں میں اے ݙساواں کہ سندھ دے وچ کہیں وݙیرے، کہیں گودے دے خلاف ایف I R کٹوا گھنݨ وی وݙا معنی رکھدی ہے۔ او نوجوان ٻال ہئی، ہمت آلی ٻال ہئی، دھمکیں تڑیں دے باوجود اوں ایف I R کٹوا گھدی ہے، ولا انہیں کوں گرفتار کوئی کائنا کریندا ہا۔ اوں لڑکی نے بڑا احتجاج کیتے۔ ہک ݙینہوار کراچی آئے ہوئے ہن، Chief Justice Supreme Court of Pakistan, انہیں دی گاڑی گزرݨی ہے کتھاؤ، ایں ام رباب لڑکی نے اپݨا دوپٹہ گاڑی دے اڳوں سٹے، ولا چیف صاحب کوں پتہ لڳے کہ ایشو کیا ہا، انہیں ولا نوٹس ہی گھدا۔ انہیں انہیں کوں گرفتار کرݨ دا جیڑھا ہے نا حکم ݙتا۔ اوندے علاوہ ام رباب چانڈیو جیڑھا ہے نا ہر پیشی دے اتے پیروں راہݨی عدالت آندی ہئی، جتی پا کے کائنا آندی ہئی احتجاجا کہ کوئی میکوں نوٹ کرے۔ بہرحال ایں کیس کوں میڈیا دے وچ مطلب توجہ ہی ملی ہے، وقت ہی ملی ہے، اینوں تے ڳالھ ہی کیتی ڳئی ہے، لیکن مسئلہ اوہو ہا کہ عام وݙیرے نہ ہن، سیاستدان ہن، ایم پی ایز ہن، اسمبلی اچ ٻہݨ آلے لوگ ہن، انہیں کوں کئیں پکڑݨا ہا۔ بالآخر عوامی تنقید کوں پیش نظر رکھیندے انہوں گرفتار کیتا ڳیا۔ اے وقوعہ ہا 2018 دا، ہݨ چلدی پئی ہے 2026۔ کل سکھر دی کوئی ماڈل کورٹ ہے، اوں فیصلہ ݙتے، فیصلہ بڑا سوہݨا ݙتے کہ اٹھ دے اٹھ ایف I R دے وچ نامزد ملزم ہن جیڑھے اے باعزت بری کیتے ویندن۔ ایں فیصلے کوں سݨ کراہیں تساں سوچو، اوں بیٹی دے اتے، اوں دھی دے اتے، اوں وارث دے اتے کیا گزری ہوسی۔ سارے دے سارے بندے بے قصور تھئے ڳئن، پچھوں انہیں تریں بندے کوں ماریا کئیں ہا؟ اے کوئی ہوں عدالت دے جج صاحب کنے پچھے۔ اچھا، ترائے بندیں دے قتل دا معاملہ ہا، کہیں کوں سزا نہیں ملی، وارث روندے کھڑن تہاݙے فیصلے دے اتے۔ مخالفین جیڑھے ویلے گھر ونڄن، انہیں دا جشن ہی تھوڑا جہاں جھلک ݙے گھنو۔ میں کوئی جھمر نمی آہدا، میں کوئی انصاف دی لاش دے اتے دھمال آہداں۔ ہݨ اے سوال کون کریسی کہ انہیں بندے کوں ماریا کئیں ہا؟ اگر اے بندے سارے بے گناہ ہن تاں انہیں بندے کوں ماریا کئیں ہا؟ تاریخ بھری پئی ہے پاکستان دے وچ، اور ساݙی عدلیہ جیڑھے نمبر دے اتے کھڑی ہے دنیا دی رینکنگ دے وچ، اوہی اساں ساریاں کوں پتہ ہے پیا۔ میکوں بڑا افسوس تھئے۔ شاید اوں جیڑھی وارث ٻچی ہئی، او جدوجہد کریندی رہ ڳئی، اونکوں دھمکیاں ݙتیاں ڳئن، اونکوں بلیک میل کیتا ڳئے، اونکوں ݙرایا ڳئے، اونکوں کجھ ہی کیتا ڳئے، لیکن اوں اپݨی ہمت نہیں ہاری۔ او میں جیویں تہاکوں ݙسیے، عدالتاں دے وچ ننگے پیر آ کراہیں احتجاجا شامل تھیندی رہ ڳئی ہے۔ پتہ نہیں اوندا کتنی ٹائم لڳا ہوسی، پتہ نہیں او کتنی نندراں قربان کیتیاں ہوسن، اپݨا سکون، آرام قربان کیتا ہوسس۔ بالآخر فیصلہ اوہو آ تھئے جیڑھا ݙسدا پیا۔ ہݨ کجھ دوست جیڑھے ہن نا، او سوشل میڈیا دے اتے ام رباب کوں لکھدے پئے ہن کہ توں پنجاب آ ونڄ۔ پنجاب یعنی کہ عدالتاں بڑیاں انصاف کریندیاں پئن۔ میں انہیں کوں آکھیے بطور حوالہ ویلا منڈا کیس the حوالہ ݙیو چا۔ چار آدمی مارے ڳئن، چار آدمی ہک بندے کوں اغوا کرݨ دے ایشو they اتے۔ بندہ ہی صحیح سلامت بغیر کہیں ہک جھریٹ دے گھر ول آئے۔ کپڑے کاٹن دے دھوتے ہوئے پاتی ودا ہا، مچھیں کوں تیل لائی ودا ہا۔ اوندے بدلے دے وچ چار انسان مار ݙتے ڳئن، جیڑھا پورے علاقے دے وچ ہک بندہ ہتھ چا کے نہیں آہدا کہ انہیں ٻالیں دا کوئی قصور ہا۔ کوئی تے آکھے، کوئی تے آکھے انہیں ٻالیں دا قصور ہا، انہیں غلطی کیتی ہئی، کوئی چھوٹا موٹا کرائم کیتی ودے ہوون ہا، کہیں نے کیتا نا۔ چار آدمی ہک آدمی کوں اغوا کرݨ دے جرم دے وچ مار ݙتے ڳئن۔ ہک کنے فرار ہے تے پولیس ہݨ تک اوں کوں ڳولیندی ودی ہے، نہ اوں لبھݨے تے نہ اوں معاملے کوں کھولݨے۔ اساݙے پنجاب دے وچ وی ماشاءاللہ ایہو جہے ریفرنسز دریہہ پئن تھئے۔ میں ہک پوسٹ لائی ہے سوشل میڈیا دے اتے، ڈاکٹر فدا حسین وستی فوجا دے وچ مرڈر تھیا ہا۔ میں کہ 20، 25 ݙیہاڑے تھی ڳئن تے اوندے قاتل حالی تک نہیں لبھے۔ جوان کمنٹ آن کیتے، اوں کہ میݙے والد صاحب کوں قتل کیتا ہا بندے، سال تھی ڳئے، اڄ تک کہیں کوں کائنی پکڑیا۔ اساݙے ماشاءاللہ ملک دے وچ ہر جاہ دے اتے مثالاں قائم ہن، کیڑھی کیڑھی جاہ دا رووݨ روسوں۔ او ٻال کوں تسلی کون ݙیسی جیڑھی اتنا محنت کیتی ہے، اتنی جدوجہد کیتی ہے۔ ہݨ میکوں اے سمجھ نہیں آندی، میں سوال کہیں کنوں کراں، میں پچھاں کہیں کنوں۔ ہݨ جیڑھی عدلیہ ہے یا پاکستان the system ہے جیڑھا، او قاتل جیڑھے بری تھی ڳئے ہن، انہاں دی جھمر اچ شامل تھیندے یا ام رباب دے گھر ویندے، تے او ترائے بندے کوں جیڑھے ہݨ روندے ٻیٹھن، انہیں کیتے تاں ایویں سمجھو اڄ موئن ولا، جیڑھے ویلے تساں کیس کوں اچھل سٹے، قاتل انہاں دے چھوڑ ݙتن وے۔ ہک آس، ہک امید تے کھڑی ہے، چلو بھئی کیس چلدا ودے، ایندے وچ ݙیکھوں کیا تھیندے۔ ہݨ او ٻال جیڑھا ہے نا، اعلان کیتے کہ میں ہائی کورٹ وچ ویساں، اپیل کریساں اور غالباً سپریم کورٹ تک ویسی۔ لیکن پہلی سیل ایہا ہئی جیڑھی رکھیج ڳئی ہے۔ ایہو کجھ تھیسی، اتھاں انہاں کوں تھوڑے پیسے ݙیوݨے پئے ڳئے ہوسن، اڳوں تے زیادہ ݙیوݨے پوسن۔ اے لوئر کورٹ ہے جیڑھی منڈھ ٻدھ چھوڑے، رستہ ݙکھا چھوڑے کہ ایں تھیسی۔ ہݨ مرضی ہے تہاݙی۔ اللہ تبارک و تعالیٰ ایں ٻال کوں انصاف ݙیوے تے ݙیوے، باقی بندیاں کنوں کہیں قسم دی توقع نہ رکھیسو۔ اے سسٹم کہیں کوں انصاف نہیں ݙے سڳدا، کہیں کوں تحفظ نہیں ݙے سڳدا۔ اللہ تبارک و تعالیٰ اساں تساں ساریاں توں اپݨا رحم کرے۔ بس کہیں زک دی بھوک دی بلا کنے اللہ بچاوے۔ اللہ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔